بھائی حسن رضا حاشم صاحب پڑھسن انہاں دے بعد بھائی حبیب رضا حیدری صاحب انہاں دے بعد سید ساجد شاہ صاحب پڑھسن باقی اعلان بعد وچ ہوسی بسم اللہ الرحمن الرحیم بنبیین نبیین ورسولین مدنیین بے اخیہی اسد اللہ ومسما بے علیین وبنوها بطول بوالد تاول سبتا والشبلاء وما نجل زكي ما بسجاد وبر باكر ورصادق حقا بموسى ورزا وَتَقِيًا وَنَقِيًا وَعُبِزَ الْأَسْكَرِ وَالْحُجَّاتِ الْقَيْمِ بِالْحَقَ الَّذِي يَزْرِمُ مِشَائِفْ بِحُكْمِ عَزْلِيًا بِيَتَقَبَّلْ بِقُبُولًا حَاسَنِ رَبَّ دُعَانًا بِعَلِيًا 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 يا صاحب الزمان ادركنا بحق ادم الله فضل الشهداء اللهم صل على محمد وعلى محمد الصلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات باواز بلند ہو اللهم صل على محمد کائنات خالق تو تریا منظور فرماوے بانیاں دا صفے ماتم چھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے سارے بارویں آقا دا جل ظہور فرماوے ذکر شبیر کو جہاں میں دبانے والے ذکر شبیر کو جہاں میں دبانے والے کتنے نادان ہیں سورج کو چھپانے والے بسم اللہ الرحمن الرحیم ذکر شبیر کو جہاں میں دبانے والے کتنے نادان ہیں سورج کو چھپانے والے پردہ غیبت سے آتی ہے قیم کی صدا تم ذکر شبیر کرو ہم بھی آئے آنے والے سلامت ہو سلامت ہو زندگی دراز ہو سخی بادشاہ تو نگلا لے ہر شخص کی ہوتی نہیں چال برابر ہر شخص کی ہوتی نہیں چال برابر دنیا میں نہیں کسی کے اعمال برابر جنت کی توقع نہ رکھنا اس خلق خدا سے گھر بغض علی دل میں ہے اقبال برابر سلامت رہو زندگی عمر مل کے صلوات پڑھو باواز بلند أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وختم صدق إلا رحمة للعالمين الصلوات أبي
سيدات مكوشام غريبان
چھوڑی وے دائیو درد بھلا نہیں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جی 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 میں لو کر جی لو کر جی لو کر چھوڑی وے دائیو درد بھلا نہیں جڑے بندے جان میرے انہیں اللہ واسطے ساتھ چاؤ میرے پاس ویکھو مقتل کربلا اچ مجبور ہے پاک سجا دی مجبوری دا سبا کے لیے کہہ دے میں بھی کہہ رہا ہوں مت کوئی روج گئے وچ کڑیاں دے تھڑیاں لاشاں جا رہی رنت ہر کوئی شمقتل کربلا اچ عباس دا پتر نانگیں دا فضل ٹردا پیو دل اچ تے آیا روکیا دے جیندا نگران وے اودی چادر کوئی نہیں واہ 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 جیندے بارے دے دامے اٹھی وے کڑیاں پا کے آئی کڑیے اللہ جانڈے پیو دلائی تے کیو جی امندہ نٹھا سوں بالے قدم چندو ہے اتھائے جتا حسین دی چھوٹی دی بیرو دی آئی آنکھ مسومہ دے گول بے گی ہے ترو رو کے پچھ دا بیٹھا ہے پچھ آئی فضال واسکینہ دو قاتل کیوں ہسدا ہے مجھ پیو دی لاش دے واہ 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 بسم اللہ کرو بسم اللہ کرو کیوں ہسدا ہے مد پیو دی لاش دے حسین
بچا میں کتن وستیاں تو 28 رجب نو وطن تو ٹریاں تو ایک دی چھوڑی ہے میں دو چھوڑائیاں بھائی والی دی ہاتھ مگ گئی ہے تو اپنی نو ول ول کے مل دری ہے میری چوب کر کے دروازے تے دے دیاں سجاد میرے بیران کا دفن کیتا جو کوئی نا سرجا بارہ محرم دے دن چڑھے آئے ہے انگریز اور رات میدان کربلا تے بننے تے آئی ہے منظر تو دیکھتا سو مردان دے پاس رہ کے آدھی آئی تھائی نو کونیو کوئی شریف بنا نہ لائے آیا ہے کوئی لبلے اٹھا آئی ہے جتا حسین اکبر ستا آئی اس لے اکر مار کے آدھی مسوم دا کوئی نہیں مرائیں دا تجد امام دلائی دیا یہ کبیاں گل چواز پیاں دائی تو دا انہ دون رو دیو دی میں سینے چھپائے ہوئے جڑا بان مائی دائی سر سکرا دا ونی تیرا جد تیر و دیا میرے اسگار دلاش کوئی نبی ہے یا امام میں حیوان تو کہڑی گل کیتی ہے سید آدم آئی تو نے جان دی میں جو غریب ہم گوس گیا ہے میری امینہ قید اور کشام ڈر گئی ہے میری لاش تے بارہ دے مینہ دا میں آدم بارہ ننے میں نو بینہ دی خبر سنا کہیں لیا دائی ہونے بے گیا دا بیا اجا دھوپ دے بیٹھیا ہے سفر ودیاں کریں دیاں ہیں آج مارتا ہی سگل گیا ہے رو گیا دائی ہونے میں گیا دبیاں مزاری چلے گئے ہیں آدھی وین دیا ہی میں نو چادر دیا میں بتو دی تھی بھائی جان کیڑے دو محمد ہے طریقات دبار کے ویب جس مزدور دا بھیرا کوئی نئی مسلمان گارچ منج مارے آئے جس مزدور دیا ٹھارا بھیرا ہے مسلمان بزارا ہی سڑا کے مارے آئے جدالی دی دی بزار شام چھو گزر گئی ہے آٹھ دیا بعد ایک شمنی بزار جایا ہے دیبارت خون ڈٹا صدقان لنواد ہے قربانی چھتاں تے کریں دے ہو آدھے قربانی چھتاں تے نہیں کریں دے کربلا جنگ ہوئی ہے آدھے جنگ کربلا ہوئی ہے خون شام کیوں ہے آدھے جڑیاں اٹھو بچ گئی ہیں نلی دیاں دیاں اس بزار جو مسلمان نے اتنا مارے